ئۇيغۇر ئۆلىمالىرىنىڭ ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداشتىكى رولى. بىر مىللەتنىڭ مىللىي مەۋجۇتلۇقى ئالدى بىلەن ئۇ مىللەتنىڭ تىلى، ئۆرپ-ئادىتى، دىنىي ئېتىقادى، مىللىي مەدەنىيىتى، مىللىي تېبابىتى، مىللىي روھى، مىللىي ۋەتىنى ۋە مىللىي دۆلىتى قاتارلىق كۆپ خىل ۋاسىتىلەر ۋە زۆرۈر ئامىللار تولۇق تېپىلغاندىلا، ئاندىن ئۇزاق مۇددەت ھەقىقىي كاپالەتكە ئىگە بولىدۇ. تولىمۇ ئەپسۇس، ئۇيغۇر خەلقى يېقىنقى 150 يىلدا كۆپ قېتىم ئانا تىلىدىن، ئۆرپ-ئادەتلىرىدىن، دىنىي ئېتىقادىدىن، مىللىي مەدەنىيىتىدىن، مىللىي تېبابىتىدىن، مىللىي روھىدىن شەپقەتسىزلەرچە مەھرۇم قىلىنىپ كەلدى. بۇلارنىڭ ھەممىسى ئۇيغۇر خەلقىنىڭ مۇستەقىل دۆلىتى ۋە ئۆزىنى قوغدايدىغان قاتتىق كۈچىنىڭ بولمىغانلىقىدىن ئىدى. شۇنداق بولۇشىغا باقماي، قەيسەر ئۇيغۇرلار ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىدىن ئىبارەت يۇمشاق كۈچىگە تايىنىپ، ئۈچ چوڭ ئىمپېرىيە ئارىسىدا ئۆز مىللىي مەۋجۇتلۇقىنى ساقلاپ كەلدى. بۇ جەرياندا ئۇيغۇر خەلقىنى يېتەكلەپ ماڭغان ۋە ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداش يولىدا ھاياتىنى ئالىقىنىغا ئېلىپ قويۇپ، مىللىتىگە ئاداققىچە سادىق بولۇپ، قانلىرى ئانا ۋەتىنىگە تۆكۈلگەن ئۆلىمالارنىڭ رولى چوڭ بولدى. ئۆلىمالارنىڭ ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداشتىكى رولى بىر مىللەتنى مىللەت سۈپىتىدە ساقلاپ تۇرىدىغان ئۈچ خىل مۇھىم ئاساسلىق ئېلېمېنت ۋە بىر مىللەتنى يۈكسەلدۈرىدىغان بەش ئاساسلىق تېرمىندا ئالاھىدە گەۋدىلىنىدۇ. ئۈچ ئېلېمېنت بولسا ئائىلە، مائارىپ ۋە تارىختۇر. خىتايلار ئۇيغۇر مىللىتىنى يوقىتىش ئۈچۈن ماكىياۋېللىزمنىڭ بىر مىللەتنى يوق قىلىش ئۈچۈن ئائىلىسىنى پارچىلاش، مائارىپنى ۋەيران قىلىش، جەمئىيەتنى يوقىتىش، سەرخىللارنى تازىلاش، تارىخنى تامامەن ئۆزگەرتىپ تاشلاش كېرەك دېگەن قەبىھ كۆرسەتمىسى بويىچە ھەرىكەت قىلماقتا. ۋاھالەنكى، ئۇيغۇر ئۆلىمالىرى ئائىلىنىڭ ئۈلگىسى، مائارىپنىڭ سەركىسى، ئۇيغۇر جەمئىيىتىنىڭ پېشۋاسى، مىللەتنىڭ ئەڭ سەرخىل كىشىلىرى، مىللەتنىڭ سەمىمىي تارىخچىلىرى بولغان دەۋرلەردە ئۇيغۇرلار 10 يىل ئىچىدىلا ئىككى قېتىملىق مىللىي جۇمھۇرىيىتىمىزنى قۇرۇپ چىققان ئىدى. ئۇنداقتا، ئانا ۋەتىنىمىزدىكى ئۇيغۇر ئۆلىمالىرى بىر مىللەتنىڭ مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداپ قېلىشتىكى ئۈچ ئاساسلىق ئېلېمېنت ۋە بەش ئاساسلىق تېرمىندا قانچىلىك رول ئالالىدى ۋە قانچىلىك ئۈنۈمگە ئېرىشەلىدى؟ ئۇلارنىڭ ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداشتىكى ئىسيانكار روھى ۋە مىننەتسىز پىداكارلىقى قايسى جەھەتلەردە روشەن گەۋدىلىنىدۇ؟ بىرىنچى، ئىدىيەۋى جەھەتتە. ئۇيغۇرلار 1909-يىلغىچە ئۇدا ئۈچ ئەسىر ئۇرۇش ۋە مۇستەملىكىگە ئۇچراش تۈپەيلى جاھالەت ۋە چۈشكۈنلۈككە دۇچار بولۇپ، ئۆزىدىن ياتلىشىپ كەتكەچكە، ئۇلارنى ھوشىغا كەلتۈرۈش ۋە كىملىكىنى ئېتىراپ قىلدۇرۇش ئۇنچە ئاسانغا توختىمايتتى. بىراق ئۇيغۇر دىنىي ئۆلىمالىرى ھىممەت بىلەن سەۋردىن ھالۋا ياساپ يۈرۈپ، 10 يىلدەك يۈرەك قانلىرىنى سەرپ قىلىش ئارقىلىق، ئاخىرى ئۇيغۇرلارنىڭ مىللىي روھىنى قايتىدىن قوزغاتتى. بۇ خىل روھ كېيىنكى 100 يىللىق مىللىي مەۋجۇتلۇقىمىز ئۈچۈن مۆلچەرلىگۈسىز ئىجابىي تەسىرلەر ۋە مۆجىزىلەرنى بىزگە قالدۇرۇپ كەتتى. ئانا ۋەتىنىمىزنىڭ شىمالىدا ئابدۇلمۇتالى خەلپىتىم 1885-يىلدىن 1915-يىلغىچە 30 يىل ۋاقىت سەرپ قىلىپ، ئىلىدىكى ئۇيغۇرلارنى ھازىرغىچە باشقا جايدىكى ئۇيغۇرلار ئۈچۈن ئۈلگە بولالايدىغان تۈر قىلىپ يۈكسەلدۈرۈپ چىقتى. ئۇنىڭ يېڭىچە مائارىپ ئىسلاھاتى شۇ چاغدىكى ئۇيغۇرلارنىڭ ئىدىيەسىدە چوڭقۇر تەسىر قالدۇردى. مىللىي مائارىپنى زامانىۋى پەنلەرنى كۆپلەپ سەپلەش بىلەن يېڭىلىق ياراتقان خەلپىتىم كېيىنچە ئۇيغۇر خەلقى ئۈچۈن ئەڭ قىممەتلىك ھەربىي كۈچنى تەقدىم قىلدى. ھازىرغىچە مۇتائالى خەلپىتىمنىڭ مائارىپ ئارقىلىق ئاقارتىش خىزمىتى، ئىدىيەۋى خىزمەتلىرى، دىنىي تەتقىقاتلىرى ۋە سىياسىي تۆھپىلىرى قاتارلىق ساھەلەردە ئاساسەن ھېچقانداق تەتقىقات ئېلىپ بېرىلمىدى. ئىككىنچى، ئاڭ ۋە ئىجتىمائىي ئىسلاھات جەھەتتە. ئاڭسىز خەلق ھامان باشقىلارغا قۇل بولۇپ ئۆتۈپ كېتىدۇ. ئاڭلىق بولۇش ئۇنچە ئاسان ئىشمۇ ئەمەس. ئۆز مىللىتىنىڭ ئاڭلىق ۋە ئەقىللىق بولۇشى، ئەجدادلىرىدەك پەم-پاراسەتلىك ۋە جاسارەتلىك بولۇشى ئۈچۈن بارلىقىنى بېغىشلىغان ئابدۇقادىر داموللام ھەققىدە ئالتۇندىن ھەل بېرىپ قانچىلىك داستان يازساق ئازلىق قىلىدۇ. ئابدۇقادىر داموللامنىڭ مىللەتنى يۈكسەلدۈرۈشتىكى ئىپادىسى، ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ تەخىرسىزلىكى ۋە يىراقنى كۆرەرلىكىنى ئۇنىڭ بەزى نۇتۇق ۋە تەشەببۇسلىرىدىن ئېنىق كۆرۈۋالغىلى بولىدۇ. قېرىنداشلار، ۋەتەنداشلار، بىز ئەزەلدىن قابىل، باتۇر خەلق ئىدۇق. تاكى پامىردىن ئۇزاق ئالتايغىچە چېدىر، بەرگا تىكىپ، سەلتەنەتلىك ئوردا تەختلەرنى قۇرۇپ، دەۋران سۈرگەن ئەل ئىدۇق. قاچانكى بىزگە جاھالەت، نادانلىق، خۇراپاتلىق، ئىتتىپاقسىزلىق، ھەسەتخورلۇق، مەنمەنچىلىك، شەخسىيەتچىلىك ئىللەتلىرى چاپلاشتى، شۇ كۈندىن باشلاپ زاۋاللىققا، خارۇ زابۇنلۇققا يۈزلەندۇق. ھازىرقى ئەھۋالىمىز بۇنىڭ جانلىق دەلىلى. قېرىنداشلار، ۋەتەنداشلار، ئويلاپ كۆرەيلى، مۇلاھىزە قىلايلى. ھازىرمۇ ۋاقىت كەچ ئەمەس. غەپلەت ئۇيقۇسىدىن ئىرغىپ تۇرۇپ كۆزىمىزنى ئاچساق، ئىتتىپاقلىشىپ بىر ياقىدىن باش چىقىرىپ، ئاسارەت كىشەنلىرىنى پاچاقلاپ تاشلىساق، پەلەكنىڭ چاقىنى ئوڭغا بۇراپ، ئىستىقبالىمىزنى يورۇتۇشقا، ۋەتەن، مىللەتنى سائادەتلىك كۈنلەرگە يېتىشتۈرۈشكە ھېلىمۇ كېچىكمەيمىز. ئابدۇقادىر داموللام يالغۇزلا مەلۇم ساھەگە تەۋە كىشىلەرگە خىتاب قىلىپلا بولدى قىلماستىن، بەلكى پۈتۈن مىللەتكە خىتاب ۋە نەسىھەت قىلىپ شۇنداق دەيدۇ: بۇ دەۋر ئىلىم-مەرىپەت دەۋرىدۇر. جاھالەت ۋە نادانلىق دەۋرى ئەمەستۇر. سەئيى ۋە غەيرەت ۋاقتىدۇر. سۇسلۇق، بىكارچىلىق دەۋرى ئەمەستۇر. باشقا خەلقلەر ئىلىم-مەرىپەت كۆكىدە ئۇچماقتا، سۇ تەكتىدە ئۈزمەكتە. بىزلەر بولساق ھامان غەپلەت ئۇيقۇسىدادۇرمىز. ئۇيقۇ ئۆلۈمنىڭ مۇقەددىمىسىدۇر. بۇ تەرزدە داۋاملىق ئۇخلىماق زاۋاللىق ۋە ھالاكەتتۇر. ئۇيقۇدىن بىدار بولايلى، ھېلىھەم ۋاقىت ۋە پۇرسەت باردۇر. ئۈچىنچى، سىياسىي مەپكۇرە ۋە سىياسىي پاراسەت جەھەتتە. ئۇيغۇرلار يېقىنقى 100 يىل ئىچىدە ھەر خىل سىياسىي ۋە ئىدىيەۋى ئېقىملارنىڭ بەس-بەستە تەسىرىگە ئۇچرىدى. بۇ ئېقىملارنىڭ ھەممىسى چەت ئەلدىن كىرگەن بولغاچقا، ئۇيغۇرلار بۇ ئېقىملارنى قوبۇل قىلىشتا يەنىلا دىنىي ئۆلىمالارنىڭ ئىپادىسىگە باقتى. تولىمۇ ئەپسۇس، بۇنداق قىلىشنىڭ ھەم ئىجابىي رولى، ھەم سەلبىي رولى تەڭلا ئوتتۇرىغا چىقتى. سەلبىي رولى شۇ بولدىكى، ئابدۇخالىق ئۇيغۇر قىرىم ۋە ئۇرال ئەتراپىدىكى تاتارلار قوزغىغان تاتارچىلىق ئاساسىدا ئېلىپ كەلگەن ئۇيغۇر مىللىي روھى ۋە مىللىي كىملىكنى تونۇش چاقىرىقى تۇرپان مىقياسىدىكى جاھالەت كۈچلىرى تەرىپىدىن بىدئەت دەپ قارىلىپ، ئاۋام ئارىسىدا قىلچە تەسىر قوزغىيالمىدى. ھەتتا ئۇلار ئابدۇخالىق ئۇيغۇرنى شېڭ شىسەيگە چېقىپ، كاللىسىنى ئالدۇردى. ئوخشاش ئەھۋال قەشقەر ۋە ئاتۇشتىمۇ كۆرۈلدى. مەمتىلى ئەپەندى مۇستافا كامال ئاتاتۈرك تۈركىيەدە ھە دەپ ئومۇملاشتۇرۇۋاتقان تۈركچىلىكنى ئېلىپ كەلسە، يۇرتىدىكى جاھالەت پىرلىرى ئۇنىمۇ بىدئەتچى دەپ قاراپ، پۇرسەت كۈتۈپ، مەھمۇد مۇھىدى كەتكەندىن كېيىن قادىر ھاجىنىڭ قولى بىلەن مەمتىلى ئەپەندىنى يوقاتتى. كوممۇنىزم ئارقىلىق ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى ساقلاشنى تەشەببۇس قىلغانلار مۇرتەت ۋە دەھرىي دەپ قارىلانسا، جەدىدچىلىك ۋە تۈرك مىللەتچىلىكى ئارقىلىق ئۇيغۇر مىللىي مەۋجۇتلۇقىنى خىتاي ۋە ئورۇسلارغا سىڭىشىپ كېتىشتىن ساقلاشنى تەشەببۇس قىلغانلار بىدئەتچى ۋە جاھالەتچى دەپ قارىلاندى. ئاقىۋەت خەلقىمىز نادانلىقنىڭ بەدىلىنى 100 يىل قان ياشلىق قىسمەتلەر بىلەن ئېغىر ئۆتىدى ۋە ئۆتەپ كەلمەكتە. ئۆتكەن ئەسىردىكى ئۇيغۇرلار ئىچىدە سىياسىي مەپكۇرە ۋە سىياسىي پاراسەت جەھەتتە پىشىپ يېتىلگەنلەر ۋە يىراقنى كۆرگەنلەر يەنىلا ئۇيغۇر ئۆلىمالىرى بولغان. ئابدۇقادىر داموللامدىن باشلانغان سىياسىي سەزگۈرلۈك سابىت داموللام ۋاقتىدا مېۋە بەرگەن. سابىت داموللام ئۆزىنىڭ ئىلمىي سەۋىيەسى ۋە خەلقئارا ۋەزىيەتنىڭ تەقەززاسى بويىچە ھەرىكەت قىلىپ، بەدۆلەت ياقۇپ بەگ يوقىتىلغاندىن كېيىنكى ھاكىمىيەتنى قۇرۇپ، خەلقنىڭ ئېڭىنى غىدىقلاپ، كۆزىنى ئاچقان. ئۇيغۇر تارىخىدا يېڭى سەھىپە ياراتقان. گەرچە ئۇنىڭ قۇرغان دۆلىتى ئاقار يۇلتۇزدەك بىرلا پارلاپ ئۆچكەن بولسىمۇ، بىراق ئۇنىڭ تەسىرى تېخىچە داۋام قىلماقتا. ئۇيغۇرلار ئەنە شۇ ئۆمرى قىسقا ھاكىمىيەتتىن كۈچ ۋە ئىبرەت ئالماقتا. ۋەتىنىمىزنىڭ ئەڭ مۇرەككەپ سىياسىي ۋەزىيىتى ئاستىدا، بولۇپمۇ ئەڭ ۋەھىمىلىك، قورقۇنچلۇق شېڭ شىسەي دەۋرىدە باشتىن ئاخىر تىز پۈكمەي، ئۇدا 22 يىل نوپۇزىنى ساقلاپ قالالىغان ۋە دۈشمەننى تىز پۈكتۈرەلىگەن داڭلىق شەخس ئابدۇكېرىمخان مەخسۇممۇ يەنىلا دىنىي ئۆلىما ئىدى. مەخسۇمنىڭ ئائىلە كېلىپ چىقىشىغا قارايدىغان بولساق، ئۇنىڭ ئائىلىسىنىڭ نەچچە ئەۋلاد دىنىي پېشۋالار چىققان ئەنئەنىۋى ئۆلىما جەمەتى ئىكەنلىكىنى بىلىۋالالايمىز. 1949-يىلى 10-ئايدا كوممۇنىست خىتاي سوۋېت ئىتتىپاقىنىڭ ياردىمى بىلەن تاجاۋۇز قىلىپ، شەرقىي تۈركىستاننى بېسىۋالدى. ئابدۇكېرىمخان مەخسۇم بۇ ۋاقىتتا 79 ياش ئىدى. ئابدۇكېرىمخان مەخسۇم شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مىنىستىرى ئىدى. قەشقەرنىڭ ۋالىيسى ئىدى. شەرقىي تۈركىستاندا ئابرۇي، نوپۇزى ئەڭ كۈچلۈك، ئەڭ مۆتىۋەر كىشى ئىدى. خىتايغا نىسبەتەن تېخىمۇ مۇھىمى، ئابدۇكېرىمخان مەخسۇمنىڭ كەينىدە ستالىن بار ئىدى. شۇڭا ۋاڭ جىن قەشقەر ئۆلىمالىرى ئالدىدا ئۆزىنىڭ ھەيۋىسىنى كۆرسىتىپ قويماقچى بولۇپ، تاپانچىسى بىلەن قورقۇنچ پەيدا قىلغاندا، مەخسۇم 1938-يىلى ستالىن سوۋغا قىلغان تاپانچىسىنى چىقىرىپ، كالۋا ۋاڭ جىننى رەسۋا قىلغان ئىدى. شۇڭلاشقا ئابدۇكېرىمخان مەخسۇم ۋاپات بولۇشتىن بۇرۇن خىتاي قەشقەردە ھېچقانچە يامانلىق قىلالمىغان. گەرچە ستالىن 1953-يىلىلا ئۆلگەن بولسىمۇ، بىراق خىتايلار يەنىلا مەخسۇمنى ھېچنېمە قىلالمىغان. شۇنداق قىلىپ، دىنىي ئالىم، تونۇلغان جامائەت ئەربابى، شەرقىي تۈركىستان مىللىي مائارىپىنىڭ غوللۇق ئاساسچىلىرىدىن بىرى، ئىنقىلابچى، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ مائارىپ مىنىستىرى، قەشقەرنىڭ ۋالىيسى مەرھۇم ئابدۇكېرىمخان مەخسۇم 1955-يىلى 2-ئاينىڭ 6-كۈنى 85 يېشىدا ۋاپات بولغان. تۆتىنچى، ئۇيغۇر مىللىي مەدەنىيىتىنىڭ جېنى، ئۆرپ-ئادەت ۋە تىل-يېزىقنى ساقلاش جەھەتتە. تىل-يېزىق ۋە ئۆرپ-ئادەت بىر مىللەتنى ساقلاپ قېلىشتىكى ئەڭ مۇھىم ئاساس. بىز نۆۋەتتە مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلار ئارىسىدا ئارانلا تىلىمىزنى ساقلىيالىدۇق. لېكىن يېزىق ۋە ئۆرپ-ئادەتلىرىمىزدىن، ۋەتەندىن قانداق مەھرۇم قالغان بولساق، شۇنداق مەھرۇم بولۇۋاتىمىز. يېقىنقى 100 يىلدىن بېرى ئۇيغۇر خەلقىگە تىل-يېزىق ۋە ئۆرپ-ئادەت جەھەتتىن ئىزچىل ئۈلگە بولۇپ كەلگەنلەر يەنىلا ئۇيغۇر ئۆلىمالاردۇر. گەرچە بىر قىسىم زىيالىيلار تىل-يېزىق جەھەتتىكى تالانتى بىلەن ئۇيغۇرلۇقنى ساقلاپ قېلىشقا كۈچىيەلىگەن بولسىمۇ، بىراق ئۇلاردىكى ئۆرپ-ئادەتتىن ياتلىشىش يۈزلىنىشى، ھەتتا نومۇس قىلىش خاھىشى ئۇلارنى مىللەتكە يېتەكچىلىك قىلىش ۋە مىللىي مەۋجۇتلۇقنى ساقلاپ قېلىشتىكى ئاۋانگارت شەخس بولۇشتىن مەھرۇم قىلغان. قارايدىغان بولساق، ئەڭ ئىلغار ئۇيغۇر، ئەڭ نەمۇنىلىك ئۇيغۇر يەنىلا تىل-يېزىقى ۋە مىللىي ئۆرپ-ئادەتلىرىگە سادىق بولغان ئۇيغۇردۇر. ئۇيغۇر خەلقىنىڭ مىللىي مەۋجۇتلۇقىنى قوغداش يولىدا سەمىمىي بولغان ئۆلىمالار ئانا ۋەتىنىدە جان بەردى، ئانا ۋەتىنىدە دەپنە قىلىندى. ۋەتەندىكى ئىلغار ئۆلىمالار ئۇيغۇرنىڭ تىل-يېزىقى ۋە ئۆرپ-ئادەتلىرىنى تولۇق ۋە مۇكەممەل ساقلاپ، نەچچە ئەۋلاد كېيىنكىلەرگە شۇ پېتى يەتكۈزۈپ بېرىشتە مۇھىم رول ئوينىغان بولسا، ئەڭ مۇتەئەسسىپ دېگەن ئۆلىمالارمۇ ئۇيغۇرلارنى خىتايلىشىپ كېتىشتىن توسۇش رولىنى ئوينىغان. بەشىنچى، ئۇيغۇر تېبابىتىنى قوغداش جەھەتتە. ئۇيغۇر تېبابىتى ئۇيغۇر تەبىئىي پەن ئۇتۇقلىرىدىن ھازىرغىچە ئەڭ مۇكەممەل ساقلىنىپ كەلگەن بىر قىسمى ھېسابلىنىدۇ. ئۇيغۇر تېبابىتى ئۇيغۇر مەدەنىيىتىنىڭ ئەڭ يۇقىرى پەللىسى ۋە ئۇيغۇر مەدەنىيىتىنى ھەر ۋاقىت دۇنياۋى يۈكسەك مەدەنىيەت سۈپىتىدە نامايان قىلىپ تۇرىدىغان ئالىي ھايات پەلسەپىسى بولۇپ ھېسابلىنىدۇ. يېقىنقى 70 نەچچە يىلدا خىتاي ئۇيغۇر تېبابىتىنى يەكلەش، كەمسىتىش ۋە ئىنكار قىلىش ھەرىكىتى قوزغىغان. مانا شۇنداق ئېغىر ھاقارەتلەر ۋە ئاھانەتلەرگە چىداپ يۈرۈپ، ئۇيغۇر تېبابىتىنى خىتاي جۇڭيى تېبابىتىنىڭ بىر قىسمى بولۇشتىن ساقلاپ قالغانلار يەنىلا ئۇيغۇر ئۆلىمالىرى ئىدى. ئۇيغۇر تېبابىتىنىڭ بۆشۈكى بولغان خوتەن ۋىلايىتىدە تۇنجى بولۇپ تېببىي مەكتەپ ۋە ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسى قۇرۇپ چىققان ئابدۇلھەمىد يۈسۈپ قاراجىم بولسا خوتەننىڭ ئۆز دەۋرىدىكى يېگانە ئەللامىسى ئىدى. ئۇ كىشى يالغۇز دىنىي پەنلەردىلا ئەمەس، بەلكى ھەر خىل ئىلىم-مەرىپەت ساھەلىرىدە نوپۇزلۇق كىشى ئىدى. ئاپتونوم رايونلۇق ئۇيغۇر تېبابەت دوختۇرخانىسىنىڭ سابىق مۇدىرى بولغان ئابدۇمەجىت ھاجىممۇ ئۆلىما كىشى ئىدى. ئۇندىن باشقا، خوتەندىكى ئابدۇللا يۈسۈپ ھاجىم ۋە قەشقەر، خوتەندىكى نەچچە ئەۋلاد داۋام قىلغان تېبابەت پىرلىرىمۇ ئۆلىما ئىدى. ئۇيغۇر ئۆلىمالىرى بىر قولىدا دىيانەتنى، يەنە بىر قولىدا تېبابەتنى تەڭ ئېلىپ مېڭىپ، جامالىدىن ئاقسارايدىن كېيىنكى سەككىز ئەسىردە بۇ خىل ئەنئەنىۋى ئەۋزەللىكنى ساقلاپ كەلگەن ئىدى.